یا اللہ۔ آ، حالاں بدے گرما، کجا بیتگ ئے تو؟ من بازار ءَ چہ پیداکوں۔ اے جنین کئی انت ترا گون انت، تو سر ءَ اے دیما و سر ءَ آ دیما و۔ اے تئی لاڑکیں جنک ءِ مالئیگیں۔ گوشی سجیں جنکانا قریشی والا گوشانی سرا ایں و اما منانے۔ من گوشتی مات انگت تک زندگیں۔ دوشی دستا کت اینچکا شتا ماشاءاللہ۔ اچھا، براتا و برازاتکا مرچی من دیست بازارا۔ بلے۔ کسانی ہما گپاں زاماتی ءَ و بگر بدار و گوشی باند من کائیں وتی ہبر ءَ سندین و چکا زامات کئیں۔ بلے یک گپے منی گوش دار۔ او۔ من و آئی ءِ کرا ہچ نہ گو، من گو شریں بیا لوگا۔ او بلے۔ ادا کہ گپ تران بی، من گوشی منی جنین ءَ گوشتہ من وتی گوارزتک ءَ زوراں۔ او تو بے فکر بی، بلی عقل کئیتیں۔ آئی چکا من زندگی تلک نہ زیراں، من گوشاں من وتی گوارزتک زرتا۔ ہاں۔ اچھا، ما اے گپ ءَ جنگا اوں کہ من زرتا سلیمان ءِ چک۔ آ ڈڈیں مردمے، سیریں مردمے۔ چک آپ و لاپ بی، 5 لکھ کلدار دیگا ایں، گوں ہمراہ دو ٹکر سورا۔ سلیمان ءِ چک زرتا، ما ہمے واسطہ ترا گوشگا اوں کہ سلیمان ءِ نام ظاہر مہ بی ادا۔ کتوے ہمے گپ من بھی سوچتا، خبردار سلیمان ءِ نام ءَ نہ گرے۔ ٹھیک ہے نا، بے فکر بو انشاءاللہ۔ بچا ہنو کس واریں مردم نہ زوری، منی برات و برازت واریں مردماں، غریبیں مردماں، جنک اودا بزگ بی۔ ہنو ہما جاگہ دور کن، سیریں جاگہ۔ ما سیریں مردمے در گیتکا، دبئی ءَ ایں، کاروبار، بزنس، سک سیریں جنین ہمیشہ زوری۔ شر کتا تو زرتا ایشرا، مئے چک بلکہ خوشحالاں گو بی، ایشانی لوگ بزگی بی۔ بے فکر بو انشاءاللہ کار درست شر باں۔ منی برات ءِ گیٹ و 24 گھنٹہ پچیں۔ یا اللہ۔ سلام علیکم۔ وعلیکم سلام، بیا لالا۔ شکر اللہ ءِ، تو بدے حالاں۔ برابر ئے، وش ئے، تو وتی حالاں بدے بابی، تو چون ئے؟ چون ئے اقبال، شر جوڑ ئے؟ حالاں بدے، تو باریں نیوز میوزاں چارگا ئے؟ من چارے دوشی گوشی کہ ایشاں عمران خان کشت و شہباز شریف آؤ۔ دوشی کی نیوز من چار چی اعلان کو؟ چی دیگا ایں، چی نہ دیگا ایں؟ دوشی و خیر مردا سکیں شریں گپ جا، گوشی ہرچی کہ بے نظیر زر بند بوتگاں، ہرچ غریب ءَ بے نظیر زر دئیگ نہ بوتگاں یا بند کتگاں تے اے بباں اے ٹی ایم سرا و پدا اے ٹی ایم بہ بی، پدا برسام بندے پیسہ۔ اقبال کدیگیں گپے؟ دوشی ئیں گپے۔ شریں، اے و شریں گپے۔ پہل دے دکاندار مردمان بزگ کتا۔ بزی دگہ لیمبو۔ او ما بزگ بیتگیں پہ لیمبو مشا۔ بجان دستاں، بجان دستاں، دستاں ریسیں۔ تو تماشا کن، نوں تئی نام درت کت، کارڈ پیدا، کارڈ پیدا۔ نہیں۔ خیر، اے دنیاداری گپاں یل دے، اے شتاں ختم بیتاں، ہلاس۔ شتاں جی، ہاں۔ مقصد گپاں مردم باید نہیں مقصد گپاں کہ منی مقصد گپ ایشیں کہ ما وتی بچک وتی جنک ءِ نام گپت کتگا۔ تو باریں چے گوشئے، مرچی ما اتکگاں گپ گیشینگا و باندا منی مردم کاں انشاءاللہ۔ بچا درآمدا چی تو منی برات۔ جی ابا۔ برات ایں، ٹھیک ہے نا۔ بلے انو گپ اے وڑا ایں کہ آ ٹیم ءَ من تو اے گپ جتگ اتاں، نام گپت کتگ اتاں۔ مرچی باندا منی جنین گوشی کہ من وتی گوارزتکا وتی جنک ءَ دیں۔ بچا مستر من نوں نہ اوں، مستر جنین ایں۔ بچا اقبال، گپ است و زار گرگ نی۔ اتکاں سانگ بندی ءَ سئے رندان کمالان ات تئی لوگ ءِ دپ ءَ تو براتی چارگ نہ کو، دو رندان ما اتکاں تو منی نشاری چارگ نہ کو، نی تو کجا دپ ءُ آپ اتکے منی جنک ءِ واسطہ سانگ بندی ءَ؟ ہبردار منی لوگ ءِ دپ ءَ وتی گام ءَ پہ سانگ بندی ایر نہ کنئے آؤ۔ بچا لالا کمالان، تئی جنین نوں گیشیں کنگ ءَ ایں۔ منی بچک ءِ واسطہ شما ٹیم اتکے۔ من وتی بچک ءَ را ننک کہ پیداک بو، من آپگار برت و آئی نام گپت کو۔ اے گپ صحیح ایں، ہو۔ بچا لالا کمالان، اے لوگ مستری کہ جنینانی دستا ایں، گڑا من پاد کایاں رواں۔ تو منی برات ئے، ناراض مہ بئے۔ بچا انو لالا، ہر یکے ءِ لوگ ءِ مستر جنین ایں۔ منی لوگ ءِ مستر منی جنین ایں۔ جنین ءِ دل کشی ہما جاگہ وتی جنک ءَ داں، لنگے ءَ دنتیں، کورے ءَ دنتیں، من ذمہ دار نہ اوں۔ تئی جنین ءَ وتی جواب ءَ من ءَ دات۔ شریں، ما وتی چک کتا، مرچی پہ چکے واسطہ تی جنین منا اے وڑ گوشی۔ ما گوشتا من دستا بگراں ببرانے، منا کس منی ناما نگی، بلے منا اے جواب رستا، منا و بس ایں۔ من پہ یک براتے حیثیت آتکگاں۔ شریں تو منا براتی عزت نہ دے و سلامت بباتے، من بزانتے کہ تئی مستر جنینے و لوگ مستر جنین۔ جیو جنینیں جیو۔ من قدم اے لوگ دپا ایر نہ کتگا۔ تئی و لوگ ایں تو و بیا۔ منی لوگ، منی لوگ اگا بوتیں گڑا من اے گپ گوشگ نہ بوتگا لالا۔ و من وتی بچکا شمئے چمانی کلا یک آپی مارے دیں، انچیں جنکے دیں، دنیا بزاں کہ اقبال وتی بچکا چونیں جنکے دا۔ اور من ترا گوشگا منی برات، لالچ مکن کہ لالچ ترا گار کن گونی جنینا۔ انچو تو من ءَ گریوائیں تو تئی جنک من ءَ نہ دات۔ نی اتکگے گپا تو لمبا چوڑا کنگا ئے، ابردار گپا لمبا چوڑا۔ بلے من ءَ انچو گپ وش نہ بی، وتی جنا سرپد کن۔ شریں لالا، وشیں، وشیں منی واجہ۔ جنین۔ بگو کمالان۔ گپ زیکینہ کہ من ترا گوشتگا۔ باقی ایشی او ما سرپد بیتا۔ سلیمان چکا۔ سلیمان ساری ءَ گوں منا ہبر ہارتا۔ سلیمان جنا بھی گوں من گپ مپ کوتا۔ مرچی من پونے کنانے، ہبر سندہ انشاءاللہ۔ پکائے کا مرچی آؤ۔ ڈڈیں سیریں مردم۔ ارے میں چک و بزگ و نہ بی۔ چک بزگ مبی، میں جنک بزگ مبی۔ اے تو انی کجا روے؟ ما روگاں گوں بازار منا کار۔ بوج واسطہ پروٹ بیار۔ شر، شر۔ روچ روے پروٹ نے آرے۔ او دلشاد، تو جوڑ وشے، جوڑ وشے، برابر تو وشے۔ شر جوڑ بوتگے، تی پارٹی وشے۔ وشے۔ بریں جلا نندی دلشاد۔ ساری ابو۔ عالم دے، کیری اتکگے؟ ما ہیری اتکاں، ما اشکتا کہ تی برات و برازت تو بے عزت کتگاں، تی جنینا سرا زرتگاں۔ بایدیں شما اے وڑ مکتیں۔ گپ دلجان اے نہیں، بچا مرچیگیں دور آ دور نہیں کہ کسانی ءَ نام گپت بکن و مزن باں پدا بزوری، اے وڑ نہیں مرچی باندا۔ تئی پیسلہ چی آخری؟ پیسلہ ہمیشیں کہ منا مردمی ءَ چونی ءَ گوشتہ، من گوشتہ من ہمائی زوری، دبئی والے۔ من دل مانوں ہمائی بزوریں۔ منی شرط دعا پورا کتگاں، تئی 5 لکھ کلدار دیگا ایں۔ تو منی برات ءِ لوگ ءِ توکا ئے، من تئی کرا چیر نہ بیں۔ 5 لکھ کلدار من دیگا ایں اور دو ٹکر سر، من برازت کے بدلا ہمائی زوریں۔ ہمائی زوریں، ہاں؟ جی ہو۔ بچک تو دیستا؟ بچک من دیم پہ دیمی ءَ نیستا، تصویری راہ داتا۔ سکیں شوقیں بچکے، داریں بچکے، تصویری راہ داتا۔ موبائل توکا من چارتا دیستا۔ ہاں، تصویر تو دیستا۔ اے تصویر کسانی ہم بوت کا۔ چے گوشے گڑا تو؟ اے مردم اے دھوکا گوں ما کت نہ کناں کہ تو اے منی دلشادے۔ اے مردم اے وڑیں دھوکا گوں ما نہ کناں، من زانی تصویر بچکے جندیگیں۔ ٹھیک ہے نا؟ ایئرپورٹ ءَ اود کارا ایں، ملازم ایں، ماہی لکھ روپیہ تنخواہ گرگا ایں۔ نو ما ہمیشی جند ءَ زوریں انشاءاللہ۔ نزاناں اے گپ تی صحیح ایں، ایئرپورٹ ءَ کارا ایں ملازمے، ملازمے شریں کاریاں ایں، اے گپ تی صحیح ایں۔ دومی گپ اش ایں تصویر اے، اے منی سمجھا نہ اے۔ گوں تو براتی اش ایں۔ من گوشاں اے بچک ءِ تحقیقات ءَ بکن۔ چونیں مردمے، چونیں نے۔ دومی گپ اش ایں کہ اے وڑا مکن۔ تو کپتگے لالچ ءَ۔ او نہ انت کہ لالچ ترا گار بکن۔ منی براتی اش ایں، اے وڑا مکن۔ شریں کارے نہ انت۔ سہی ایں، من ترا اجازت کناں، پدا ملیں انشاءاللہ۔ شریں، وشیں۔ اے واجہ کس وش نہ بی کہ منی چک ءِ زندگی شر بوگا ایں۔ دبئی مسکتی اے، دنیا ءِ زراں مارا دیگا ایں۔ کس وش نہ بی۔ ہر یکے کہ الٹا پلٹائیں گپ جاں کہ اے مرد بہ بجی، بجگا من نہ بجیں۔ من و زانی منی چک ءِ زندگی ہمدا بنی کہ اے سیریں مردماں۔ لالچ، لالچ، من سیریں مردمے زرتہ، ہر یکے زار پیداکیں۔ بھئی، زانے زرتہ من۔ مردماں زار پیداکیں کہ کمالان گوں جنک ءَ سیر بو۔ سلام علیکم۔ وعلیکم سلام، کمالان توکا بیا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چے حال ٹیٹے، وشے، برابر، طبیعت وشے؟ شکر اللہ، بدے حالاں۔ خیر ایں، وشے، اللہ پاک احسان ایں۔ مرچاں بازار ءَ گندگ نہ بے؟ من بازار ءَ گندگ نہ بیں کہ من وتی کاراں گوں گسی اوں سک۔ بلے، بلے۔ ما اشکتا تو وتی برات و برازت ناراض کتگاں۔ تو زرتا سلیمان چک۔ اے سلیمان، سلیمان چک ذات ءَ ترا چی باز کمتراں۔ اے تو چتو زرتگاں؟ واجہ، اے گپ ءِ واسطہ نہ من وتی برات، برازت ناراض کتگاں، من کس ناراض نہ کتا۔ بلے مرچی باندا کہ من ڈن ءَ درکائیں، ہر یکے من ءَ گیپت کمالان تو شر نہ کتا، تو شر نہ کتا۔ من و کسی گپاں گوش نہ داریں کہ پرچا مرچی باندا مخلوقات ءَ زہر کے کہ جنک منی ایں، سیریں جاگہے ءَ برو آباد بہ بی۔ ہمے واسطہ ہر یکے من ءَ گیپت کہ سلیمان کم ذاتے و تو شر ذاتے ئے۔ سلیمان ءِ چک چیا زرتا؟ گپ دگہ ہچ نہ ایں۔ من مرد ءَ را زرتا، باندا شپ نکاح ایں۔ تو کائے، اللہ ترا سلامت بکنات۔ من ترا دعوت داتا۔ باقی دگہ منگی کاروبارے۔ نا، مہربانی۔ شریں، کایاں من نکاح انشاءاللہ۔ اقبال! تو وتی برازتک ءِ حالا سہی ئے؟ چے بیتا منی برازتکا؟ تئی براتا کت لالچ۔ ہاؤ۔ برازتک ءِ زندگی برباد کو۔ اچھا۔ جاگیا داتی آئی ءَ را۔ بچک زانا نشائی ئے؟ اناں، بچک نشائی ئے نہ ایں۔ بچک کارا بوتا دبی ءَ۔ بچک ءِ نوکری ہم شتا۔ ہاؤ۔ اور انو سک بزگاں۔ اچھا، اے درست؟ اے درست تئی برات ءِ کاراں۔ اے درست منی برات ءِ لالچی کاراں کت۔ او آ جنین ءَ رد دات۔ بس خیر بیت، تئی پیغام بس ٹھیک ہے، منی پیغامانی بدے۔ لوگا نروانے ناراضانی گوما۔ ڈن گورا گندانے، تئی پیغام دیانے۔ پیغام بدیے۔ انشاءاللہ۔ او چنچو بزگیں، چنچو اذیت توکا ایں۔ انشاءاللہ، شریں۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ لالا وش ئے، برابر ئے؟ دگہ تو وتی حالاں بدے۔ شکر الحمدللہ۔ دگہ حالاں بدے، تو مرچی ادا فیملی شاپا؟ ما فیملی شاپا اتکوں کہ ادا اشکنگا سامان سستا رسی۔ ہو۔ من چارتا کہ اے دگہ مارکیٹاں گران ایں، ادا کمو سستا تریں، مردم ہمے دگہ سامان زوری۔ ہو، شرتریں، بازار ءَ چیز سک مہنگا ایں۔ رمضان ایں، رمضان واسطہ ادا سامان آسان ایں۔ گونڈو ہم ادا مردم آرت کن۔ ہو، شریں، ماشاءاللہ، فیملی واسطہ سک شریں فیملی بیاری۔ منی برات، تو کتا لالچ۔ منا گوں تو گپے است۔ شر۔ گپ ءَ بکن وتی۔ سیڑی ءَ رہیں۔ ادا نبی دکانی توکے۔ من تو دگہ سیڑی ءَ رہیں۔ ٹھیک ہے۔ شریں۔ سامان ماما ہم برے رہیں۔ ہاو، سامان زرتا بریں۔ لالا خیر ایں، تو منا سیڑا کشتا، ہاو چے گپے زانا؟ خیر ایں منی برات۔ گپ اشتاں تو گندے کپتگے تئے لالچا۔ تو حالاں بدے باریں تئی دبی والا زامات چون بو؟ ما خیر سور داتگاں، تنگا نشتگوں، حال نہ گپتگ۔ تو بلے گوں ما بلاہیں دھوکہ کو۔ تو تئی جنین ءَ، من تئی گوما و باز گلہ داراں۔ تو و خیر منی برات ئے، برات ءَ و برات ءَ گلہ ئے نہ بی۔ بلے تو آ روچی گوں وتی جنین ءَ منی دل گریوائینت۔ خیر، آ گپاں بل، تو منی برات ئے۔ آ گپاں بل، آ گپ گوستگاں شتگاں۔ بلے تو وتی جنک ءِ حالا سرپد نئے انگت۔ چون انت زاناں؟ شریں، منا مرچی مردمے ءَ گوشت۔ چے گوشتی ترا؟ کہ تئی برازتک آسے ءَ کپتا۔ ترا کیا گو زاناں؟ منا اے گپ دلشاد ءَ، تئی سنگت ءَ ڈیک وارت گوں ما۔ گوشی کہ چو، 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 چو۔ شریں، بقایا چکے آسا کپتا۔ من پہ ناکوئے حیثیت ءَ آئی ءِ پت آں ما۔ براتاں، منی چکے منا وش نہ بی کہ چنکے کسانینے اے وڑا زندگی جنجالے بہ بی۔ چکا اے آسا کش۔ بچا لالا، دنیا باز گوشی، جب تک من وت مرئیں حالے مگریں، من ہچ گوش نہ کئیں۔ نا کہ من دگرانی گپانی سرا عمل کئیں۔ تئی چکیں، من ترا گوشگایاں، برو چکے حالا بگر۔ سہی گوشئے، تو و نہ ایستہ۔ باریں چطوریں، دنیا ءِ گپاں مکپ۔ سہی گوشئے، تو و نہ ایستہ۔ بس ٹھیک ہے لالا۔ لالا گڑا پاد کائیں رہیں ٹیم۔ شریں ابا، پاد کائیں رہیں۔ پرویز، موبائل ءَ دے، پونی پتا جنا، پتا گوں ما موبائل سنگتی ابو۔ تو مرچا شر نہ ئے، برے تو کائے کہ منی موبائل سنگتی ءَ برتا، کائے منی چمپل سنگتے ءَ برتا، برے کائے کہ منی چشمہ سنگتے ءَ برتا۔ تو وڑے کنگا، تو نشائی چیزے کنگا ئے۔ نا، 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 نشہ من نہ کنگے آں۔ نشہ تو کنگا ئے، تئی وڑ ظاہر ایں تو نشائی۔ نشائی مردم اے وڑ نہ بی۔ اچھا ظاہر ایں تئی چم گواتا، تو نشائی چیزے کنگا ئے، ترا من زاناں۔ نشہ من نہ کناں۔ دپ و دیم ءَ وتی ءَ بچار، دپ و دیم چو گواتا ایراں، لازمی تو چیزے کنگا ئے۔ دپ و دیم گوات نیاں۔ دتاں پاد اتکاں، دیم ہمے واسطہ گواتی کمو۔ دنتاں تئی پاد نہ اتکاں، کرشا گیشتر کش، کرشا گیشتر کش۔ نشہ نہ کنگے آں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑے، ڈڈے؟ ابا چونے؟ چونے اماں، جوڑے؟ طبیعت وشی تئی نازرکیں؟ شکریں۔ ابا تئی واسطہ آپے کاراں۔ اناں اماں، آپ میار، آپ میار بلے۔ بچہ تو زاناں کاروبارا نہ ئے، حالاں بدے۔ بلے کاروبارا نیاں، منا کشتگی۔ منا مردمے گوشی ضرورت نہ ایں۔ اچھا ترا کشتگی گڑا اے ملک کاروبار واہا، کاروبار کن تو لاپ دے۔ اے ملک سہ روچی روگا اشکا آئیگی آں۔ سہ روچیں روگا اشکا پیداکے۔ تو من تئی وڑ و پیما گندگاں، من زانی تو منی چکارا بزگ کتا۔ تو گوشے کہ منا کار و روزگار نہ رسی۔ دبئی چہ تئی دستا شت۔ تو اماں تیار بو گڑا ادے نندگا فائدہ نی، من ترا بریں گوں۔ ادے برے گپا درد نوا۔ ہما ٹیما تو بسونچتیں، مردمے کارے کن سونچی۔ شما منی رشتہ کت، منی ناکو نارزا کت، منی ترو نارزا کتاں، پہ منی سانگبندی وجہ ءَ چہ، پرچا کہ شما لالچا کپتے کہ ما مسکت والا ءَ زوریں کہ زر کرا بازیں، مسکت والا اشیں۔ سر کرشا کپتا، منی دیما چیریں۔ رو کشی سجے روچا درکے کہ من رواں کار کناں۔ کنتے نشہ، کنتے نشہ، کنتے نشہ، برے کئے موبائل گونی، برے کئے چشمہ گونی، برے کئے چمپل گاراں، گوشی سنگتاں برتگاں۔ نی منی نصیب و قسمتا ہمے لکھتا، ما ہمدایاں۔ نی من تئی گوما آتک کت نہ کناں۔ منی نصیبا ہمے کرشی لکھتا، ہمے گنوک لکھتا، نی منی نصیبا ایں۔ ابا من وتی مردا نی یل دات کت نہ کناں۔ چی تو لالچ کت کہ من سیریں زاماتے زوراں۔ ہمے سیریں زاماتے مرچی چو واریں سر کرشا و نشایا کپتا۔ اور آ کہ منی ناکو ترو اتکاں تو نارزا کتاں، ہاں، ہاں، مرچی بچار چو بادشاہانی پیم وتی زندگیا گوازینگایا۔ بلے منی نصیب ہمے وڑیں، ما اتک نہ کناں۔ تئی گپ حق انت کہ تو جنگا ات کہ من بلاہیں لالچی کت، تئی زندگی برباد کت۔ باقی تو گوشے من نیائیں گوں، من نندیں، بنند۔ ما اتکگوں تئی رندا۔ باقی من چو من لالچ ءَ کور کو، من ترا بلاہیں آسے ءَ دور دات۔ کار بیت ابا، رند پسٹائینگا ہچ پائدگ نی۔ منی جاگہ نی ہمشیں، منی مرد ہمے کرشی ایں، منا وتی زندگی ہمشی گوما گوازینگی ایں۔ شر ایں اماں، وش ایں۔ شر ایں، وش ایں۔